ئەسسالامۇئەلەيكۇم، ئىستىقلال تېلېۋىزىيىسىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. ئاياللار ۋە دەۋا پروگراممىسىنىڭ يېڭى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۇ سان پروگراممىمىزدا نۇزۇگۇم كۈلتۈر ۋە ئائىلە جەمئىيىتى رەئىسى مۇنەۋۋەر ئۆزئۇيغۇر خانىم بىلەن ئاياللار ۋە سىياسىي داۋادىكى ئاياللارنىڭ رولى ھەققىدە سۆھبەتتە بولىمىز. مۇنەۋۋەر خانىم، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ كەپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. مۇشۇ مۇناسىۋەت بىلەن ھەم سىلەر بىلەن، ھەم خەلقىم بىلەن ئېكران يۈزىدە كۆرۈشكەنلىكىم ئۈچۈن. رەھمەت. بىز ئۆتكەنكى پروگراممىدا پاراڭلاشقاندىن بېرى ئارىدا جىق ۋاقىت ئۆتتى. ئارىدا ھېلىقى، مەسىلەن، رامىزاندا ۋە بىزنىڭكى روزا ھېيتتا، بولۇپمۇ سىلەرنىڭكى نۇزۇگۇم كۈلتۈر ۋە ئائىلە جەمئىيىتىدىكى ئاياللارنىڭكى ناھايىتى ئاكتىپلىق بىلەن پائالىيەتلەرنى قىلىۋاتقانلىقىڭلارنى كۆردۇق. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى بىزنىڭكى ئىجتىمائىي تاراتقۇلاردىمۇ ھەممە يەردە سىلەرنىڭكى پائالىيىتىڭلارغا قارشى ناھايىتى ئىجابىي پىكىرلەر، ئىجابىي نېمىلەر، ئىنكاسلار بولدى. مەنمۇ كۆرۈپ ئۆزۈممۇ تەسىرلەندىم ئەمدى. بۇ ئاياللارنىڭكى، بىزنىڭ ئۇيغۇر ئاياللىرىمىز بۇرۇندىنلا ئىشچان، تىرىشچان ھەم پىداكار دەپ بىلىنىدۇ. لېكىن بۇ خىزمەتلەردە كۆرسەتكەن پىداكارلىقى ئالاھىدە ماختاشقا تېگىشلىك بىر پىداكارلىق دەپ ئويلايمەن. سىزنىڭچە مۇشۇ ئاياللارنىڭكى داۋادا بۇ قەدەر ئاكتىپ بولۇشىنىڭكى، ئاياللارنى مۇشۇنىڭغا ئىتتىرەلەيدىغان تۈرتكىلىك ئارقا كۈچ نېمىدۇ؟ ھە، رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئالدى بىلەن، ئارىمىزدا، ئالدىنقى قېتىملىق پروگراممىمىزدىن كېيىن، ئارىمىزدا بىر ئۇلۇغ رامىزان ئېيى ئۆتتى. بۇ مۇناسىۋەت بىلەن ئېكراننى بىزنى ھازىر نەق مەيداندا كۆرۈۋاتقان ياكى كېيىن كۆرىدىغان پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ رامىزان ئېيىدا قىلغان پۈتۈن خەيرىي ئېھسانلىرى، خىزمەتلىرى، ئۇنىڭدىن كېيىن تۇتقان روزىلىرى، قىلغان ئىبادەتلىرىنى رەببىم تائالا كاتتا ئەجىر بىلەن مۇكاپاتلاندۇرسۇن دەپ دۇئا قىلىمەن. شۇنداقلا رامىزاندىكى ئۇ قايناق، ئىبادەتگوي، خەيرسېۋەر، ئۇ جانلىق ھەرىكەتلىرىمىزنىڭ، روھىمىزنىڭ يەنە بىر رامىزان كەلگۈچە ئاللا ئۆمۈر بەرسە داۋام قىلىشىنى، بىر ئۆمۈر ئۆزى مۇشۇ رامىزاندا ئۆزىگە ئادەت قىلغان ياخشى ئىشلارنى بىر ئۆمۈر داۋاملاشتۇرۇشىنى رەببىم ئاللاھتىن تىلەيمەن. بۇ مۇناسىۋەت بىلەن يەنە رامىزان ئېيىدا سىزنىڭ دېگىنىڭىزدەك، بىزنىڭكى خىزمەتلىرىمىزگە ئاكتىپ قاتناشقان ۋە ئاكتىپ قاتنىشىشقا ھەم پەردە ئارقىدا ۋە پەردە ئالدىدا قوللاپ بەرگەن پۈتۈن قېرىنداشلىرىمغا رەھمەت ئېيتىمەن. ھەقىقەتەن، بۇ قېتىمقى رامىزان بىز ئۈچۈن ناھايىتى ئەھمىيەتلىك بىر رامىزان بولدى. بۇنىڭ سەۋەبلىرىنىڭ بىرسى، يەنى، گاززەدىكى بۇ ئۇرۇشمۇ سەۋەب بولدى. چۈنكى گاززەدىكى بۇ ئۇرۇش، ئۆلتۈرۈلۈۋاتقان يەردىكى مۇسۇلمانلارنىڭ نېمىسى، مۇسۇلمانلارغا نىسبەتەن بىز ئەمدى ئۇ يەرگە كېتىپ بىر نەرسە قىلالمىدۇق. بۇرۇنمۇ شەرقىي تۈركىستانغا بېرىپ بىر نەرسە قىلالمىدۇق، مۇشۇ يەردە بولسۇن بىر ئىشنى قىلايلى دەيدىغان بىر ئىدىيە بارتتى. گاززەدە ئۇ قەدەر رامىزان ئېيىدا ئاچ قېلىۋاتقان، ھەتتا بومبىلىنىۋاتقان ئىنسانلارنىڭ ئۇ ئېغىر كۈنلەردە ئىبادىتىنى داۋام قىلىۋاتقانلىقىنى كۆرۈپ، مەنچە نۇرغۇن ئاياللاردا بولۇپ، مەن بۇ يەردە ئاياللار ۋە داۋا پائالىيەت بولغانلىقى ئۈچۈن ئاياللاردىن دەي، ئەمدى نۇرغۇن ئەر قېرىنداشلىرىمىزمۇ ئەلۋەتتە نۇرغۇن ئويغىنىش بولدى دەپ ئويلايمەن. بولغانلىقىغا بىز شاھىت. لېكىن ئاياللاردا ناھايىتى بىر ئويغىنىش بولدى دەپ ئويلايمەن. چۈنكى ئۇ يەردە ھەتتا يەيدىغان نەرسىسى يوق تۇرۇپمۇ روزا تۇتۇۋاتقان ئەھۋاللار بولدى. ۋە رامىزان ئېيىدا ئىپتار قىلغۇدەك ئىمكان بولماي تۇرۇپمۇ رامىزان ئۆتكۈزۈۋاتقان ئەھۋاللارنى كۆرۈپ تۇردۇق. ۋە ئۇ يەردىن باشقا-باشقا ئىسلام ئۆلكىلىرىدە، مەسىلەن، ئافرىقىلاردا دېگەندەك. يەنە بىرسى، شەرقىي تۈركىستاندا، مەسىلەن، رامىزاندا ھېچبىر شەكىلدە ئىبادەتلەرنى ئادا قىلالمايۋاتقان ئەھۋاللارنى يەنە بىر قېتىم غەززەدىكى ئۇلار ۋەقەلىكلەر بىلەن سېلىشتۇرۇپ، بىزگە بىر توختاپ تۇرە، بىز قانداق قىلىشىمىز كېرەك بۇ پۇرسەتتىن، قانداق پايدىلىنىشىمىز كېرەك، بىز نېمىلەرنى قىلالايمىز دېگەن بىر ئويغىنىش بولدى دەپ ئويلايمەن. ئالدى بىلەن ئىبادەت قىسمىنى ئېيتايلى، بىز ئۇيغۇر جەمئىيىتى ئەمدى ئىسلامنىڭ ناھايىتى باغلىنىپ كەلگەن بىر مىللەت، بولۇپمۇ رامىزاننى بەك ئۇلۇغلايمىز. بۇ رامىزاندا ھەقىقەتەن ئۇيغۇرلاردىكى بۇ ئويغىنىش مېنى بەك تەسىرلەندۈردى، شەخسەن ئۆزۈم. بىزنىڭ ھەممىمىزنىڭ خەۋىرىمىز بار، زەيتۇنبۇرنىدىكى ئۆزىمىزنىڭ يېرىدە ئۆتكەن يىل رامىزاندىن باشلاپ باشلانغان پائالىيىتىمىز، ھەر يىل داۋام قىلىپ كېلىۋاتقان پائالىيىتىمىزنى كېڭەيتىپ ئېلىپ بارغاندا، ئەمدى 30 كۈنلۈك رامىزاندا 30 كۈن تەراۋىھ نامىزىدا بىزنىڭ ئاشۇ مەسچىتىمىزدە پاتماي ناماز ئوقۇپ كەتتى. ھەتتا زەيتۇنبۇرنۇدا ئولتۇرۇۋاتقان، ئەمما چىرايىنى ھېچ كۆرۈپ باقمىغان ئايال قېرىنداشلىرىمىزنىمۇ ئۇ رامىزاندا كۆرگەن بولدۇق. ۋە ناھايىتى يېتىشكەن ئۇستازلىرىمىزنىڭكى يېتەكچىلىكىدە كۈندۈزلىرى قۇرئان تىلاۋەت، ئاخشىمى ئىپتار، نېمىدە، تەراۋىھ پائالىيەتلىرىدە، ھەتتا بىز پەلەمپەيلەردە ئۆرە تۇرۇپ، ھەتتا بەزى ھەرەمنى ئويلاپ كەتتىم، بەزى پاتمىساق ھەرەمدە ئاشتاق ئۆرە تۇرۇپ ناماز ئوقۇغان يەرلىرىمىز بولغانتى. پەلەمپەيلەردە، سىنىپلاردا، ھەتتا ئاشخانىلاردا ئاشۇنداق تەراۋىھ ئوقۇپ كەتتى. بۇ ناھايىتى بىر ياخشى نېمە قىلىش. چۈنكى بۇ تامام زەيتۇنبۇرنۇنىڭكى چوڭ-چوڭ مەسچىتلىرى بار، مەسىلەن، ئېيتايلى. ئاشۇ يەرگە كىرىپ تەراۋىھنى ئالدىراپ، ئالدىراپ، ئالدىراپ ئوقۇپ يېنىپ چىقسىمۇ چىقىدۇ. لېكىن جامائەتتىكى ما بىردەكلىك، بىر ئارىغا كېلىپ ئىبادەت قىلىش ۋە بىللە دۇئا قىلىش ئىستىكى ھەقىقەتەن بىزدە بۇ جەھەتتىكى جامائەتلىشىش تۇيغۇسىدىكى بىر ئىلگىرىلەشنى كۆرسىتىمىز. بايام دەپ ئۆتۈپ كەتتىم. بەزى ئاياللارنىڭ پەقەت چىرايىنى ھېچ كۆرۈپ باقمىغان، پەردە ئارقىسىغا ئۆتۈۋالغان نۇرغۇن ئادەملىرىمىز باركەن ئەسلىدە. ئۇلارنىڭمۇ بۇ جامائەتكە قوشۇلۇپ، ئىبادەتتە بىزنىڭ بىلەن بىرگە بولۇشى بىر قېتىم سۆيۈندۈردى. ئىككىنچىسى، بايام دەپ ئۆتۈپ كەتكىنىڭىزدەك، مەسىلەن، بۇ بىزنىڭ مېدىيا قىسمىغا بەك كۆرۈنمىگەن بىر قىسمى ئاز-كۆپ مۇنداق نېمە قىلغان، بەھرىلەنگەندىن باشقا. ئەمما كۆپىنچە بەھرىلەنگەن نۇقتا ئىپتار پائالىيەتلىرىمىز بولدى بىزنىڭ. سافاكۆيدىكى ماۋۇ نېمىمىزدىمۇ 17 قېتىم توپلا ئىپتار بەردۇق. ھەر قېتىمدا 100، 120، ھەتتا 200 كىشىلىك ئىپتارلىرىمىز بولدى. يېتىملىرىمىزغا ۋە ئېھتىياج ساھىب ئائىلىلىرىمىزگە، ھەمدە بىزنىڭ نۇزۇگۇمنىڭ ئۆزىمىزنىڭمۇ ئىپتارلىرىمىز بولدى. ئۇنى زەيتۇنبۇرنۇدىمۇ بولدى ۋە 30 كۈنگىچە، مەسىلەن، بەزى بىر كۈنلىرى پەۋقۇلئاددە باشقا پائالىيەتلەر، باشقا يەرگە كېتىش بىلەن قالغاندا، ئائىلىلەرگە ئىپتارلىق تاماق يەتكۈزۈپ بېرىش پائالىيەتلىرى بولدى. بۇنىڭغىمۇ، مەسىلەن، قاتناشقان قېرىنداشلىرىمىز، ئايال كىشى، مەسىلەن، ئەرلەرمۇ ئەلۋەتتە نېمە قىلىدۇ؟ رامىزاندا ئاياللارنىڭ ئىشى بەكرەك جىق بولىدۇ ئۆيدە. بالىلىرىغا، ئائىلىگە ئىپتارلىق تەييارلايدۇ، كېچىلىككە زورلۇق تەييارلايدۇ. شۇنىڭدىمۇ پۈتۈن خىزمەتلەرنى ئاساسەن ئاياللار ناھايىتى جان پىدالىق بىلەن قىلدى. چۈنكى يەنە بىرسى، بۇ رامىزاننىڭ ئولتۇرۇپ پەقەت ئىبادەت قىلىدىغان، جاينامازدا ئۆتكۈزىدىغان، ئېتىكاپتا ئولتۇرىدىغان، روزا تۇتىدىغان ۋە ئىپتار قىلىدىغان، زورلۇق يەيدىغان بىر ئىبادەت ئەمەس. بەلكى رامىزاندا ھەقىقىي قىلغان ھەرقانداق سالىھ ئەمەلنىڭ قات-قات ئەجىر ئالىدىغان بىر رامىزان ئېيى ئىكەنلىكىنى بولغان چۈشەنچە تېخىمۇ ئاشتى دەپ قارايمەن. بۇرۇن نۇرغۇن ئاياللار، ۋاي، مەن رامىزاندا ھېچنېگە چىقمايمەن، ئۆيدە ئولتۇرۇپ ئىبادىتىمنى قىلاي، ۋاي، ناماز ئوقۇي دەيتتى. ھازىر شۇنداق بىر تۇيغۇغا كەلدىكى، ۋاي، رامىزاندا قانچىلىك جىق ياخشى ئىش قىلىۋالسام، قىلغان سالىھ ئەمىلىمگە شۇنچىلىك بەرىكەت بولىدىكەن دېگەن بىر تۇيغۇ بولغاچقا، ئاياللاردا بۇ نۆۋەت ناھايىتى بىر جۇشقۇن بىر كەيپىيات شەكىللەندى. مەسىلەن، رامىزاندا خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا ئىپتار قىلدۇق. ئانىڭدىن كېيىن ئوسمانلىدا چوڭ بىر ئىپتارلىق بولدى دېگەندەك. بۇ پائالىيەتلەردىمۇ ئاياللار ئەرلەردىن بەكرەك ئاكتىپ قاتناشتى ۋە ئاكتىپ خىزمەت قىلىپ كەلدى. بۇ دېمەككى، بىزدە ھەم مۇسۇلمانلىق ئىبادەتكە بولغان باغلىنىشىمىز، يەنە بىرسى جامائەتچىلىككە بولغان تۇيغۇمىزنىڭ ئاشقانلىقى ۋە ئۆزىمىزنىڭ مەسئۇلىيەتلىرىمىزگە بولغان تونۇشىمىزنىڭ ئېشىپ بېرىۋاتقانلىقى دەپ قارايمەن. شۇنداق. يەنە نەگىلا بارساق، ئۇيغۇرنىڭ كۆڭلى يەنە ئۇيغۇرنى تارتىدۇ. ھەممە ئۇيغۇرلار سافاكۆيدىمۇ شۇنداق بولدى. ھەممە ئۇيغۇرلار يەنە بىر يەردە ناماز ئوقۇپ، بىر يەردە ئىبادەت قىلىپ دېگەندەك. دېمىسىمۇ سىز دېگەندەك مۇشۇ، بولۇپمۇ ئاياللارنىڭكى، مەسىلەن، مەنمۇ كۆردۈم ھېلىقى ئىپتاردا سىلەر بەرگەن تاماقلارنىڭ ھەممىسى ئاياللار ئۆزى ئۆيدە ئېتىپ تەييارلاپ ئەكەلگەن تاماقلار، ھەممىسى ئۇيغۇرچە تاماقلار. ئۇنىڭ ئۈستىگە شۇ ئاياللار ئەمدى رامىزاندا سىز دېگەندەك ئادەتتىكى كۈندىنمۇ بەكرەك ئالدىراش بولۇپ كېتىدۇ. شۇ ئالدىراشلىقنىڭ ئۈستىگە يەنە پىداكارلىق قىلىپ، يەنە شۇ ئىبادەتنى ئەمدى ئەمەلىي ئىبادەتكە نېمە قىلىپ، ناھايىتى ياخشى بوپتۇ. ئاللا ھەممىسىنىڭكى ئەجرىنى كاتتا قىلسۇن. ئامىن. شۇ 100 كىشىلىك، 150، 200 كىشىلىك تاماقنى بىزنىڭ ماۋۇ سافاكۆيدىكى، زەيتۇنبۇرۇندىكى نېمىدە، جەمئىيىتىمىزنىڭكى ئىش نېمىسىدە، ھەتتا سافاكۆيدىكى ئىشخانىمىزنى مەخسۇس ئاشخانا قىلىپ، ئوچاق، قازان نەرسىلەرنى ئېلىپ، ئاشۇنداق تاماقنى ئاياللار ئۆزلىرى ئېتىپ چىقتى، مەسىلەن. ھەممىسىنى، تاتلىق تۈرۈمنى ئۆزلىرى پىشۇرۇپ دېگەندەك. ھەقىقەتەن بۇ، بەزىدە ئاياللار روزا تۇتقان ۋاقتىدا، ۋايجان، مۇشۇ بالىلىرىمغا ئىپتار ئېتىش دېگەن ئېغىر كېلىپ، بىر تەييار تاماق بولسا يېسەم دەيدىغان ھالەتتە، ھالدا، 100 كىشىلىك، 150، 200 كىشىلىك تاماقنى ئاياللارنىڭ بىر قوللۇق ئۆزىنىڭ ئەتكىنىنىڭ ئۆزى، بۇ ئاددىي بىر تىرىشچانلىق ئەمەس. ھازىر شۇنى سورىغۇم كەلدى. ئەمدى مەسىلەن، ئېكران ئالدىدا بىزنى كۆرۈۋاتقان بەزى ئاياللار، مەنمۇ شۇنى قىلغۇم بارتتى، لېكىن مېنىڭ ئۆيدە بەش بالام بار، ئالتە بالام بار، بۇلارنى تاشلاپ قانداق بۇ ئىشلارنى قىلالايمەن، دېيىشى مۇمكىن، مەسىلەن. لېكىن چوقۇم مۇشۇ پىدائىيلارنىڭ ئارىسىدا مۇشۇنداق بالىلىرى كۆپلىرىمۇ جىقتۇ دەپ ئويلايمەن. سىزچە مۇشۇ ئاياللارغا ھېلىقى بالىلىرىنى تاشلاپ، ئۆيدىن چىقىپ تۇرۇپ، مۇشۇلارغا ئىپتارلىق تەييارلاپ تەس بولۇۋاتقاندۇ؟ لېكىن قانداق ھەل قىلىۋاتىدۇ مۇشۇ مەسىلىلەرنى؟ ھە، بۇنىڭغا قىزىقىپ قاپسىز. ھەقىقەتەن، ئاياللار دەيدىكى، ئاياللارنىڭ، مەنمۇ بىر ئايال كىشى، سىزمۇ، يەنى بىر ئائىلىدە ۋەزىپىمىز ناھايىتى ئېغىر بولىدۇ. چۈنكى بىر ئايال ئالدى بىلەن ئۆزىنىڭ ئائىلىسىنى ياخشى ئىشقا ئورۇنلاشتۇرالىغاندا، تېشىغا چىققاندا، ئاندىن كېيىن ئەقلى ھوشى جايىدا، روھى ساغلام بىر شەكىلدە خىزمەت قىلالايدۇ. بولمىسا، ئائىلىدە ئۇنداق پاراكەندە بالىلار يىغلاپ تۇرغان، يولدىشى قوللىمىغان، ئائىلىدە ئىشلەپ تۇرغان ئەھۋالدا تېشىغا چىقسىمۇ ئىش ئېڭىشلىق بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن، بىرسى، بۇ رامىزان ئېيىنىڭ ئالدىدا، بىز مۇشۇ ھەر يىل رامىزان كىرىشتىن بۇرۇن بىزنىڭ جەمئىيەتتە ھەم قۇرغۇچى، ياردەمچى قۇرغۇچى ئەزالار ئوتتۇرىسىدا بىر يىغىنىمىز بولىدۇ، تەييارلىق يىغىنىمىز بولىدۇ. ھەم يېتىم خىزمىتى گۇرۇپپىسىدا بىر يىغىنىمىز بولىدۇ، ئايرىم-ئايرىم. ھەم بىردە رايونلار بويىچە يىغىنىمىز بولىدۇ. ئولتۇرۇپ تەييارلىق قىلىمىز. ۋە دەيمىزكى، رامىزان كىرىشتىن بۇرۇن قىزلار، ئەنە ئاشۇنداق دېيىشىمىز، ئۆيىڭىزنى تازىلامسىز؟ گىلىمىڭىزنى يۇيامسىز؟ پەردىلىرىڭىزنى يۇيامسىز؟ ئالماشتۇرغان نەرسىڭىزنى ئالماشتۇرامسىز؟ پۈتۈن ئېغىر ئىشىڭىزنى قىلىۋالىسىز، بۇ بىر. ئىككىنچىسى، رامىزان بويىچە ئېتىدىغان سۇيۇق ئىشىڭىزنىڭ خېمىرىنى، ئېتىدىغان تاماقلىرىڭىزنى تۈگۈپ، ئېتىدىغان تاماقلىرىڭىزنى تەييار قىلىۋالىسىز. ۋە رامىزان بويىچە قىلىدىغان ئىشلىرىڭلارنى، رامىزاندا ئىبادەتنىڭ ئورنىدا قىلىدىغان ئىشلىرىڭلارنى تەييار قىلىۋالىسىلەر. ۋە ئەرلىرىڭلارنى ھېچبىر شەكىلدە ئىپتارسىز قويمايسىلەر، مەسىلەن. ئەرلەرگە، بالىلار ئىپتارسىز قالىدىغان ئىش بولمايدۇ. بۇنى ئەڭ گۈزەل شەكىلدە ئورۇنلاشتۇرسىلەر دېگەندىن كېيىن، بۇ يىللاردىن بېرى تەجرىبە. شۇنىڭ ئۈچۈن بىزدىكى نۇرغۇن ئاياللار رامىزان بويىچە بىر ئاي بازارغا چىقىپ، كىيىم-كېچەك ئېلىپ، ئۆي تازىلىسا، بىزنىڭ بۇ خىزمەتتىكى ئاياللار كىيىم-كېچەك ئالىدىغان ئىشلىرىدىن تارتىپ، ئۆي تازىلايدىغان ئىشلىرىدىن تارتىپ، ھەممىسىنى بىر تەرەپ قىلىۋالىدۇ. ياكى ئۇ خىزمەتنىڭ ئىچىدە بولمىغان باشقا بىرلىرىگە ھاۋالە قىلىپ قىلدۇرىدۇ ئىشلىرىنى. ۋە ئەرلىرىنىمۇ شۇ شەكىلدە قايىل قىلىدۇ. چۈنكى ئۇ ئاياللاردىكى بۇ روھ، ياخشىلىق يۇقىدا دەيمىز يا. بۇ ياخشىلىق يولىغا كىرىپ، ساۋابلىق ئىش قىلغان ئاياللارنىڭكى كەيپىياتىدا تۇراقلىق، ئۆزىدە پىداكارلىق بولغاندىن كېيىن، بۇ ئەلۋەتتە بۇ ئەرلەرگىمۇ ئەكس ئېتىدۇ بۇنىڭكى. بولغاندىن كېيىن، ئاللا رازى بولسۇن، ئەرلىرى ئۆيدە ئولتۇرۇپ ئىپتارلىق تاماق قىلمايدۇ-دە، ئايالى شۇ ئىپتارلىق تامىقىنى تەييار قىلىپ قويۇپ، ئاناندىن كېيىن ئاياغى چىقىپ كەتكەندىن كېيىن تەييار تاماقنى غۇڭشىماي يەيدىكەن كۆپىنچىسى. ماشائاللا. ئاللا رازى بولسۇن شۇ ئەرلەردىن. ئەمدى بۇ ئاياللار قانداق ھەل قىلىدۇ دېگەن چاغدا يەنە بىرسى ئۆزى ئالدى بىلەن ما ئىشنى مەن چوقۇم قىلالايمەن دېگەن ۋاقتىدا ئاللا ئۇنىڭغا ياردەم بېرىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى بار. كىمنىڭكى دەردى ئاخىرەت بولسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ ئىشلىرىنى رەتلەپ قويىدۇ، يەنى ياردەمچى بولىدۇ. كىمكى، كىمنىڭ دەردى بۇ دۇنيالىق بولسا، ئاللا تائالا ئۇ ئادەمنى شۇ دۇنيالىق ئىشىغا تاشلاپ قويىدۇ دەپ. قاراپ باقساق، ئاشۇ، ۋەي، مېنىڭ بالام بارتتى، بالامنى ئوقۇتسام بولىدۇ، مانى تۇغۇۋالسام، ئانى چوڭ قىلىۋالسام، ئانى ئوقۇتۇۋالسام، مانى قىلىۋالسام، ئۆيۈمنى كۆچۈۋالسام دەپ، ئاياللار دەيمىزغۇ ئەمدى. ئاقىسىمام، ئۇ ئىشنىڭ ئىچىدىن چىقالمايدۇ ئاياللار. چىقالمايدۇ. ئەمدى ئەيىبىنى دېمەيلى، بارسىڭىز ئۇ ئاياللارنىڭ ئۆيلىرى ئەڭ رەتسىز، تامىقى ۋاقتىدا پىشمىغان، بالىلارنىڭ بۇرنىدىن ئېقىپ قالغان، كىيىملىرى رەتسىز. ئەمما خىزمەت قىلىۋاتقان ئاياللارنىڭ ئۆيلىرىگە بارسىڭىز، پىرىل-پىرىل، چېيى تەييار، قەھۋەسى تەييار، ئۆزى چىرايلىق ياسىنىپ يۈرگەن. چۈنكى بۇ روھ ئىنساننىڭ ھاياتىنى ھېلىقى نېمىگە رەتكە سالىدىغان نەرسە ئۇ. ئاياللارنىڭ روھى ئويغاق بولسا دەيمىز، بىكارغا دېمەيمىز. ئاياللار بىر قولىدا بۆشۈكنى تەۋرىتىدۇ، بىر قولىدا دۇنيانى دەپ. بۆشۈكنى تەۋرىتەلىگەن، تەۋرىتىشنى بىلگەن ئايال دۇنيانى تەۋرىتەلەيدۇ. دۇنيانى تەۋرىتەلىگەن ئايال ئۆيدە بالىسىنىڭ بۆشۈكىنىمۇ پاكىز باقالايدۇ. شۇنداق. شۇنىڭ ئۈچۈن ئاياللاردىكى روھ بەك مۇھىم. ئەنە مەن باقالماي بالام قانداق تۇرسا. يا بىز ھەممە ئايالنى، سۈبىنۇر، چىقىڭ، بەش بالىڭىزنى قويۇپ، بالىڭىزنى بۆبۈكىڭىزگە تاشلاپ قويۇپ كېلىپ خىزمەت قىلىڭ دەپ باقمىدۇق، دېمەيمىز. چۈنكى خىزمەتنىڭ ھەممىسى ئوتتۇرىغا يۈگرەپ چىقىپ قىلىدىغان خىزمەت ئەمەس. خىزمەت قىلىش ئىدىيەسى بولسا، مەسىلەن، بىز نۇرغۇن پائالىيەتلەرنى قىلدۇق. بىزنىڭ مۇنداق بىر پائالىيىتىمىز بار، مۇنداق بىر كۈلتۈر تانىتىم ئىشىمىز بار. قانچىلىك كىم ياردەم قىلالايدۇ دېسەك، ئالتە، يەتتە، سەككىز بالىسى بار ئاياللار بىزگە بەزىلىرى قۇيماق پىشۇرۇپ، بەزىلىرى پىرەنىك پىشۇرۇپ، بەزىلىرى بىر نەرسە پىشۇرۇپ چىقىرىپ بېرىدۇ. بىرمۇ بالىسى يوق ئاياللار شۇنىمۇ قىلىپ بولالمايدۇ، مەسىلەن. چۈنكى ماۋۇ ئۆيدە قىلىدىغان خىزمەتلەر بار، مەسىلەن. بۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىم بولغىنى ئاياللارنىڭ ئۆزىدە تىكلىنىشى كېرەك بولغان روھ. ئىرادىسى. ئەمەلىيەتتە بۇ خىزمەتلەرنى قىلغاندا ئۆزى ئۈچۈن قانچىلىك دەرىجىدە روھىي بايلىق، كەيپىياتى ياخشىلىنىپ كەتكەن، ئائىلىسىدىكى مۇناسىۋەت. ئۇنىڭدىن كېيىن بۇنداق خىزمەت قىلغان ئاياللارنىڭ بالىلىرىدا شۇنى كۆردۈم مەن. مەن ئىككى-ئۈچ قېتىم سافاكۆيگە چىقتىم. 100، 120، 140 ئىپتار بولغان ۋاقتىدا چىقتىم، ۋاقتىم يەتكەن ۋاقتىدا. ئاشۇ يەردە خىزمەت قىلىۋاتقان ئاياللارنىڭ بالىلىرى ئانىلىرىدىن ئاكتىپ خىزمەت قىلدى. مەسىلەن، ئاشۇ 200 كىشىلىك جوزا، مانا، نېمە، داستىخاننى تىزغان ۋاقتىدا مەن قاراپ باقسام، 5 ياشلىق، 6 ياشلىق بالىلاردىن بېرىپ، بىرسى ئىستاكاننى قويىدۇ، بىرسى چوكىنى، نېمىسىنى، ھېلىقى، چاتال قوشۇقنى قويىدۇ، بىرسى ھېلىقى، قەغەزنى قويىدۇ. ئاشۇ ماشىنا ئادەمدەك ئىشلىگىنىنى كۆردۈم. يەرگە چۈشۈپ كەتسە ئەخلەتلەرنى تېرىدۇ ئا بالىلار. ئەنە ئەگەر ئۆيىدە ئاپىسى قىلدۇرالمايتتى ئاشۇ ئىشنى نۇرغۇنلارنىڭ، شۇنداقمۇ؟ ئا بالىلار ئانىسىدىكى ئۇ پىداكارلىق، ئۇ ياخشىلىق بالىلىرىغا يەتتى. مەن دېدىمكى، بۇ ئانىلار مۇشۇ يەردە، جاپا تارتىۋاتىدۇ، ئەمما ئەڭ چوڭ، نېمىنى، ئۇتۇقنى مۇشۇ بالىلار ئارقىلىق نېمە قىلدى. ھەنە بۇ بالىلاردا ئۆتكەن يىلدىن باشلاپ، ئەمدى ئۇنىڭ ئالدىنقى يىللاردىن باشلاپ مۇشۇ ئانىسىنىڭ مۇشۇ خىزمەت قىلىۋاتقىنىنى كۆرگەن بالىلار ھەممىسىدە، قاچان رامىزان كېلىدۇ، بىز قاچان خىزمەت قىلىمىز دەپ ئانىلىرىدىن سورىغىنىنى بىلمەيمەن. ئانىڭكى چوڭلىرى بېبەكلىرىنى بېقىپ يۈرىدۇ ئولتۇرۇپ، مەسىلەن. ئۇ بېبەكلەرنى بېقىپ يۈرىدۇ. ۋاقتىدا ئېمىتىپ قويۇپ ئەكېلىپ يەنە ئىشىنى قىلىدۇ. ئىشلار شۇنداق بىر رايىدىن. ئۇ ئاياللاردا، بولدى، بۈگۈن سەن كەلمە دېسەك، يوق، مېنىڭ بۈگۈن ۋاقتىم بار، كېلىمەن دەيدۇ، مەسىلەن. دېمەككى، ئا يەردە بىر ھۇزۇر بار. ئۇ بالىلىرىدىن كۆرىدۇ. ئاندىن كېيىن، ئۇنداق ئائىلىلەردە ئايال ئەرلەر بىلەن جېدەل ماجىرام ئازلايدىكەن. ئۆتكەندە بىر ساچتا دەپ، ئاي، مانا يولدىشىڭىز خاپىلاپ كەتمىسۇن يەنە دەپ بىر چاقچاق قىلساق، ۋاي، ئىككىمىزنىڭ ئۇرۇشقۇدەك ۋاقتىمىزمۇ يوق دەپچۇ. ئۇرۇشقۇدەك ۋاقتىمىزمۇ يوق. مەنمۇ ئالدىراش، ئۇمۇ ئالدىراش. يولدىشىم خاپا بولمايدۇ. مانا مەسىلە، ئايال كىشىنىڭكى ئۇششاق گېپى، ئەر كىشىنى بېشىنى ئاغرىتىدىغان گەپ سۆزلەر ئۆيدە بىكار قالغاندا چىقىدۇ. شۇنداق. قاراڭ، بالىڭىز خاپا قىلدى، بۈگۈن ئاۋۇ بولدى، مانا بېشى ئاۋۇ بولدى، قىزىپ كەتتى، ۋاي بولدى، ئاۋۇ بولدى، ئۆيدە ئانىسى يوق، دېمە يوق. ئايال ئۆيدە ئولتۇرغاندىن كېيىن ئىچى سىقىلغاندىن كېيىن ئۇنىڭ دەردىنى ئېرىدىن ئالىدۇ. ئەمما خىزمەت قىلىۋاتقان ئايال ھەم ئېرىنىڭ قەدرىگە يېتىدۇ. مەن ئۆيدە ئولتۇرۇپ مۇنچە خىزمەت قىلىۋاتىمەن، ئەمما ئېرىم بىزنى باقىمىز دەپ سىرتتا جاپا تارتىپ ھېرىپ چارچاۋاتىدۇ دەپ، كىرگەن چاغدا ھاردىڭىزمۇ، چارچىدىڭىزمۇ، چىرايلىق گەپنى ئايالىدىن ئاڭلايدۇ. بۇ ياخشىلىق دېگەن ھېچبىر يەردە بىر ئىنسانغا زىيان قىلىدىغان نەرسە ئەمەس. بارغانسېرى ھەممە نەرسىنى ياخشىلاشتۇرۇپ ماڭىدۇ. ئەمدى مۇشۇ ئاياللارنى كۆرگەن، مۇشۇ ئاياللارنىڭ پىداكارلىقىنى كۆرگەن بەزى ئاياللاردىمۇ ئۆزى داۋا سېپىگە قاتنىشالمىسىمۇ، يەنە سىز دېگەندەك مۇشۇ پائالىيەتلەردە، ھېچبىر ھېلىقى ئاكتىپ بولالمىسىمۇ، قاتنىشالمىسىمۇ، ئەمما كۆڭلىدە، مەنمۇ قاتناشسام بولاتتى دەپ ئويلايدىغان، نۇرغۇن ئاياللار بار دەپ ئويلايمەن. سىزنىڭچە مۇشۇ ئاياللارنىڭكى ئالدىغا چىقىپ ياكى ئالدىغا چىقمىسىمۇ، ھەر خىل شەكىلدە مۇشۇ داۋاغا قاتنىشالماسلىقىنىڭ سەۋەبى نېمىدۇ؟ بىرسى، بۇنىڭدا بىر قانچە سەۋەب بار. بىرسى، قاراڭ، ۋەتەندىن باشلاپ ئائىلىدە مۇنداق ھېلىقى كوللېكتىپ بىر پائالىيەتلەرگە قاتناشمىغان ياكى، بىرەر يەردە خىزمەت قىلىپ باقمىغان، بولسا، تەجرىبىسىزلىكتىن. يەنە بىرسى، ئۆزىگە بولغان ئىشەنچ يوق. يەنى مەن قىلالايمەن، قىلالمايمەن، خەق نېمە دەپ قالا، قاملاشتۇرالايمەنمۇ، قاملاشتۇرامەنمۇ، دەيدىغان. يەنە بىرسى، ھېلىقى ئۇ ئىشنى قىلسام، ئائىلەمنىڭ ئىشىنى قىلىپ كېتەلمەي قالسام، يولدىشىمدىن بىر، نېمە قالامەنمۇ دېگەندەك، ئاندا بىر ئارىسادىللىق بار. يەنە بىرسى، ماۋۇ جەمئىيەت، مۇنداق بىزگە ئوخشاش سىياسىي خىزمەتنىڭ ئىچىدە بولغانلارنىڭ ئارىسىغا كىرسەم، ئەمدى خىتاي تەرەپتىن بىرەر بېسىمغا ئۇچراپ قالامەنمۇ دەيدىغان ئارىسالدىلىقلار بار. يەنە بىرسى، بەزى ئاياللار ئەمدى، ۋايجان، مەن بالا بېقىپ، مۇشۇ ۋاقىتقىچە بالا بېقىپتىمەن، ئۆينىڭ ئىشىنى قىپتىمەن، ئۆينىڭ ئىشىنى قىلىپ بولالماسام، مەن چارچاپ كېتىمەن. ۋايجان، بۇ، دەپ ھېلىقى ئۆزىنىڭ جېنىنى ئايايدىغانلىرى بار. مۇشۇ سەۋەبلەردىن بولىدۇ. ئەمما، ئىنسان، سۇنىڭ ئىچىگە كىرمەي تۇرۇپ، بۇ سۇ سوغۇقمىدۇ، ئىسسىقمىدۇ، ياكى دېيىشنىڭ ئۆزى ھېچقانداق بىر مەنتىقسىز. ئەگەر سىز تەرلەپ كەتكەن بولسىڭىز يا سۇ ئۈزگۈڭىز كەلگەن بولسا، سۇنىڭ چوڭقۇر ياكى چوڭقۇر ئەمەسلىكىنى سىنىماقچى بولسىڭىز، سۇغا كىرىشىڭىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن قالغان قارارنى بېرىش كېرەك. كىرىپ باقسۇن، سۇ قانچىلىك بېلىگە كېلەمدۇ، بوغازىغا كېلەمدۇ، راھەتلىتەمدۇ ياكى مۇزلىتىۋېتەمدۇ؟ ئۇ تېشىدا تۇرۇپ، ئۆز-ئۆزىگە باھا بېرىپ قىلغان بىلەن، سۇنىڭ ئىچىگە كىرمەي تۇرۇپ، سۇ ئۈزۈشنى ئۆگىنەلمەيسىز. شۇنداق. ئەمدى مۇشۇ ئىجتىمائىي پائالىيەتلەر ئۇيغۇرلارنىڭ ئارىسىدىكى جامائەتلىشىش روھىنى تېخىمۇ ياخشى، يۇقىرى كۆتۈرىدۇ، دەپ بىر قانچە پايدىسىنى دەپ ئۆتتىڭىز. سىزنىڭچە بۇ ئۇيغۇرلارنىڭكى مۇشۇنداق ياشىشى، مەسىلەن، تۈركىيەنى ئېلىپ ئېيتساق، تۈركىيەدىكى مۇشۇ يەرلىك تۈركلەر، يەرلىك پۇقرالارغا نىسبەتەن قانداق بىر تەسىر بولىدۇ؟ مەن ئەمدى ھەم بىز ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدە تۇرىمەن، ھەم بىر تەرەپتىن يېرىمى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدە، يېرىمى مۇشۇ ئاممىۋى تەشكىلاتلار ياكى قۇرۇلۇشلار بىلەن بولىدۇ پائالىيەتلىرىم، ياكى ئۇلار بىلەن داۋاملىق، مەسىلەن، ھەتتا ھەر كۈنى تېلېفوندا ئۇلار بىلەن توختىماستىن ئېلىپ بارىمەن. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ بىر ئارىدا بولۇشىمىز بۇ تۈركلەرنى بەك سۆيۈندۈرىدىكەن. مەسىلەن، بىزنىڭ ئىشخانىغا زىيارەتكە كەلگەن چاغدا، «قىزلار، بۈگۈن مېھمان بار» دەيمەن. بىزنىڭ ئاياللاردىن، مەسىلەن، جەمئىيەتكە ئەزا بولغان ئاياللىرىمىزدىن قايسىنىڭ، قايسى گۇرۇپپىنىڭ، مەسىلەن، يېتىم خىزمىتىگە ئالاقىدار بىر مېھمان كەلسە، يېتىم خىزمىتى گۇرۇپپىدىكى ئاياللار ياكى ئاممىۋى خىزمەتلەرگە ئالاقىدار بولسا، ئاممىۋى خىزمەتتىكى ئاياللار كېلىدۇ. ۋاقتى يەتسە، مەسىلەن، «ۋاي، بۈگۈن مېنىڭ ۋاقتىم بار، سىز بارامسىز، مەن كېلەمدىم» دەپ مەسلىھەتلىشىدۇ. كەلگەندىن كېيىن بىزدىكى ئاياللاردىكى سەمىمىيلىك، ئاياللاردىكى قىزغىنلىقنى كۆرگەندىن كېيىن، سىلەر بەك ھېلىقى بىر-بىرىڭلارغا باغلىنىق ياشايدىكەنسىلەر. ھەقىقەتەن سىلەردىكى مېھىر-مۇھەببەت مۇشۇنداق ياشىغاچقا، سىلەر ئاتا-ئاناڭلاردىن، ئۇرۇق-تۇغقىنىڭلاردىن، ۋەتەندىن ئايرىلغانلىقىنىڭ ئېغىرچىلىقلىرىنى كۆتۈرۈپ كېتىۋېتىپسىلەر. يەنى ئۆزى ھەممىسى بىلسە ئولتۇرساق، سىلەر ئاچىسىڭلارمۇ دەپ سورايدىغانلار بار. چۈنكى ھېلىقى ئوتتۇرىدىكى قىزغىنلىق مۇئامىلىمىز، بىر-بىرىمىزگە بولغان ئىناقلىقىمىزدا ھەتتا قارشى تەرەپكە ئاشۇنداق بولىدىكەن. سىلەردىكى ئىسلامىي قېرىنداشلىق ھەقىقەتەن بەك ياخشىكەن، دەيدۇ. ئۇندىن كېيىن مەن مۇشۇ چوڭ بىزنىڭ ئىپتارلارنى ياكى ھېيتلىق پروگراممىلارنى مۇنداق مەن بەك جىق بەھرىلىنىپ كېتەلمەيمەن. بەھرىلىنىپ قويسام، ۋاي، سىلەر نېمە دېگەن ياخشى، ئاشۇنچىۋالا ئادەم بىر يەرگە كېلەلىپسىلەر. ھەقىقەتەن بىر-بىرىڭلارنى بەك ياخشى كۆرىدىكەنسىلەر. ھەقىقەتەن سىلەرنىڭ جامائەتچىلىك تۇيغۇڭلار دەپ. يەنى ئومۇميۈزلۈك بەرگەن نېمە، مۇشۇ جامائەتتىكى مۇشۇ كۆرۈنۈشىمىز، سىلەر بەك ئېسىل مىللەتكەنسىلەر. ئىچىدىكى قايچا پىچاقنى ئۇقمايدۇ-دە. ھەقىقەتەن ئەمدى. بىزمۇ شۇنداق، ھەقىقەتەن ئەمدى، بىز ئۇيغۇر مىللىتى بىر-بىرىمىز بۇرنىمىزغا پۇرايدىغان مىللەت. شۇنداق، ئەۋەت. ئۇنىڭدىن باشقا ھېلىقى بىز ئۇيغۇرلار ياكى دەرنەكلەر ياكى نېمىلەر، ھەرقانداق بىر جەمئىيەت بولسۇن ياكى بىر ھېلىقى ئادەتتىكى بىر نېمىلەر بولسۇن، ئىجتىمائىي پائالىيەت بولسۇن، ئەمدى جىق ئۆتكۈزۈپ مېڭىۋاتىمىز، بولۇپمۇ تۈركىيەدە. سىزنىڭچە مۇشۇ ئۇيغۇرلار ئۆتكۈزگەن ھەر بىر ئىجتىمائىي پائالىيەت بولسۇن ياكى سىياسىي پائالىيەت بولسۇن، ئىجتىمائىي پائالىيىتىمىزنىڭمۇ بىر سىياسەتكە بىر تەسىرى بولامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. ئەلۋەتتە بولىدۇ. ئالدى بىلەن بۇنى قۇرئان سۈننەتتىن باشلىساق، ئاللانىڭ رەھمىتى جامائەت ئۈستىگە ياغىدۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ مۇشۇ جامائەتلىشىش توغرىسىدا نۇرغۇن ھەدىسلەرنى دەپ ئۆتۈپ كەتكەن. بىزنىڭ جامائەت بولۇش بولماسلىقىمىز يا ئاللانىڭكى، ئاللاغا ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھېچقانداق بىر پايدىسى بولىدىغان ئىش ئەمەس. ئەسلىدە بۇنىڭ پەزىلىتى ئەسلىدە ئۆزىمىزگە يانىدىغان بىر پەزىلەت. ئۇنىڭ بەرىكىتى ئۆزىمىزگە يانىدۇ. بىزنىڭ ئىجتىمائىي مۇناسىۋەتلىرىمىز، جامائەتلەر ئارىسىدىكى باغلىنىشىمىز، يېقىنلىقىمىز ھەقىقەتەن جىق پايدىلىق بولىدۇ، ئەمما يەنى بۇ يەردە سىياسىي كۆرۈنۈشتىن قارىسىڭىزمۇ، بىرىنچى بولۇپ، دەيلى، ئەمدى تېمىنى ئاتلىغان بۇ خىتاينىڭ ئەڭ ئاچچىقى كېلىدىغان بىر مەسىلە بۇ. شۇنداق. يەنى ھېچ بولمىغاندا خىتاينىڭ ئاچچىقىنى كەلتۈرىمىزچۇ. چۈنكى خىتاي ۋەتەندە ئاتا-ئانىسىنى ئايرىۋېتىپ بارىدۇ. قولۇم-قوشنىسىنى بىر-بىرسىگە كىرگۈزمەيدۇ. مەھەللىدىن مەھەللىگە بىر ئادەمنى قىلمايدۇ. مەسچىتلەردە توپلىشىپ ناماز ئوقۇشقا ئۇنىمايدۇ. بىرسىنىڭ ئۆيىگە مېھمان كەلسە، كىرىشتىن بۇرۇن خەۋەر قىلىش كېرەك. شۇنداققۇ؟ شۇنداق. ۋە قانچە كۈن تۇردى، قانچە سائەت تۇردى، نېمىلەرنى دېيىشتى. بۇ ئۇ دەرىجىدە بىزنى پارچىلاۋاتىدۇ. تۈركىيەدە بولسۇن، دۇنيانىڭ ھەممە يېرىدە بولسۇن، خىتاينىڭ ئەڭ ئويناۋاتقان ئويۇنىنىڭ بىرسى، بىر-بىرىمىزگە سەت كۆرسىتىپ، بىر-بىرىمىزگە تۆھمەت قىلغۇزۇپ، بىر-بىرىمىزنىڭ ئارىنى ئېچىش، يىراقلاشتۇرۇش، يېقىن كەلتۈرمەسلىك، بىر ئارىغا كەلتۈرمەسلىك، ئۆچ كىرگۈزۈشتىن ئىبارەت. مۇشۇ ئۈچۈن خىتاي نۇرغۇن ئادەم كۈچ، مالىيە كۈچ سەرپ قىلىۋاتىدۇ. بۇنىڭغا مەن تۈركچە ئىنادىغا، يەنى بۇنىڭغا قارشى بىر-بىرىمىزگە، مەسىلەن، سىز ماڭا، مەن سىزگە ئۆچ بولغان تەقدىردىمۇ، خىتاينىڭ ئاچچىقىنى كەلتۈرۈش بولسۇن، بىر ئارىغا كېلىشىمىزنىڭ ئۆزى خىتايغا بىر قارشىلىق ئىش. ئەلۋەتتە، بۇنىڭ سىياسىي كۈچى ئەلۋەتتە چوڭ بولىدۇ. چۈنكى، مەسىلەن، بىز سىياسىي پائالىيەتلەردە، مەسىلەن، ئەنقەرە ياكى باشقا يەردىكى چوڭ بىر دەرنەك تەشكىلات ياكى سىياسىي ئورۇنلار بىلەن بارساقمۇ، يەنى سىلەر قانچە، بىر قانچە تەشكىلات، قانچە جەمئىيەت، قانچىلىك دەرنەك بار، قانچىلىك ئادىمىڭلار بار دەپ سورايدۇ. سىز كىمۇ دەپ سورىمايدۇ بىزدىن. قايسى دەرنەككە، قايسى جەمئىيەتكە، قەيەرگە تەۋە. چۈنكى ئۇلارمۇ بىزنى يۇقىرىدىن جەمئىيەت ئولاراق، بىر تەشكىلات ئولاراق، بىر گۇرۇپپا ئولاراق، بىر دۆلەتنىڭ ئادەملىرى ئولاراق كۆرۈشنى خالايدۇ. بۇ قەدەر جىق ئىنسانلارنىڭ، مەسىلەن، ئالدىنقى قېتىملىق، ئۇنىڭ ئالدىنقى يىللاردىكى ھېيتلىشىش بولسۇن، ئىپتارلىشىش پائالىيەتلىرى بولسۇن، دۆلەتنىڭ ئەربابلىرى كەلگەن چاغدا سۆيۈنگەن نۇقتىسىمۇ شۇ. سىلەر مۇشۇ ئارىغا كېلەلىپسىلەر. دېمەككى، بۇلار بىر ئارىغا كېلەلەيدىغان، داۋاسىغا ئىگە چىقالايدىغان، غايىسى بىر، دەردى بىر، بىر مىللەتكەن، بۇلار ئۈچۈن بىز قولىمىزدىن كېلىشىچە قىلىپ بېرىشىمىز كېرەك دەيدۇ. ئەگەر ئەرزىيدىكەن دەيدۇ. ئەگەر بىرىمىز ئا يەردە، بىرىمىز ما يەردە چېچىلىپ يۈرسەك، ئۇ بۇلارنىڭ ياخشىلىق قىلسا قايسىغا قىلىمىز مەسىلەن؟ قانداق قىلىمىز يەنە؟ دەيمدۇ، دېمەمدۇ؟ شۇنداق. بولغاندىكى بۇ جامائەتلىشىشنىڭ ھەقىقەتەن ئىنتايىن چوڭ پايدىسى بار. ئالدى بىلەن ئاللانىڭ رەھمىتىنى جەلپ قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن، ئۆزئارا بولساق، بىر-بىرىمىز ئۆزىمىز يالغۇزلۇقىمىزنى ھېس قىلمايمىز، بىر-بىرىمىزگە ھەمكارلىشىمىز، كېمىمىزنى تولۇقلايمىز. ئۇنىڭدىن كېيىن سىياسىي جەھەتتىن بولسا كۆرۈنۈشنى دەيلى. خەلق ئارىسىدا ماي بۇلار ۋەتەن دەپ داۋا قىلىۋاتىدۇ، ئەمما ھەقىقەتەن ۋەتىنىدىن ئايرىم قالغان بىر مىللەتكە قېنى، ئەگەر ئۆزىنىڭ ۋەتىنى بولسىمۇ، مالا بىر ئارىدا ياشىيالايدىكەنتۇق ما مىللەت. بىچارە مۇشۇنچىلىك بىر توپلۇم، مۇشۇنچىلىك جىق ئادەم مەسىلەن. بىز ئەگەر پاش-پۇرات يوقاپ كەتكەن بولساق، ۋاي، بۇ نەچچە ئادەم، ۋەتەن، ۋەتەن، دوغۇ تۈركىستان دەپ قويىدىكەن، ۋەتەن، ۋەتەن دەپ قويىدىكەن، ۋاي، نەچچە ئادەمكەن دەيدۇ. بىز ئۇ قەدەر جىق جامائەت، مەسىلەن، نامايىشلارغا چىقساق، ھېيتلىشىش، ئىپتارلىق كۆز، ۋاي، بىچارىلار، مۇشۇنچىلىك جىق ئادەم ۋەتىنىدىن ئايرىلىپ قاپتۇ. ئەجەب بىز بۇلارغا ئىگە چىقماپتىمىز؟ ئەجەب بۇلارنىڭ يېنىدا تۇرماپتىمىز؟ ئاسانمۇ بۇ قەدەر ئىنساننىڭ ۋەتەنسىز قېلىشى دەمدۇ دېمەمدۇ؟ خەلقنىڭ كاللىسىدىمۇ بۇ بىر نەرسە شەكىللىنىدۇ. بۇنىڭ ئۈچۈن بۇ توپلىشىش، جامائەتلىشىش ئاددىي قارايدىغان مەسىلە ئەمەس. يەنى، نۇرغۇن ئىنسانلار ئەمدى بۇنى كەڭرى ئويلىيالمىغانلار، ۋايجان، خەلقنىڭ ئارىسىغا كىرمەيچۇ، پىتنە بولىدۇ، خىتاي كۆرۈپ قالامۇ؟ يا ئاللا كۆرۈپ قالامۇ دېسەك بولدى ئەسلىدە. شۇ جامائەتنىڭ ئارىسىغا كىرسەك، شۇ ئادەملەرنىڭ مېنىڭ مەسىلەن، بىر بار ياكى ئۆزىنىڭ ماقام جەھەتتىن ئۆزىنى يۇقىرى كۆرگەن بەزىلىرى، ۋاي، شۇ خەلقنىڭ ئارىسىغا كىرەمدىم دېيىشنىڭ ئالدىدا، ئاشۇلارنىڭ ئىچىدە دۇئاسى ئىجابەت بولىدىغان بىرەرسى بولۇشى مۇمكىن. ياكى مەن ئاشۇلارنىڭ ئىچىدە بىرەرسىنىڭكى كۆزىنىڭ يېشىنى ئەرتىپ قېلىشىم مۇمكىن. شۇنىڭ بىر ھاجىتىدىن چىقىپ قېلىشىم مۇمكىن. شۇنى بىر قۇچاقلاپ كۆڭلىنى ئېلىپ، ساۋاب قازىنىشىم مۇمكىن. كىرەيچۇ مۇشۇ خەقنىڭ ئارىسىغا دېيىشى كېرەك ئەسلىدە. شۇنداق. ئاخىرەتتە، قىيامەت سورىغان چاغ سىز يامان ئېسىل خېنىمكەنسىز، ئېسىل ئەپەندىمكەنسىز، مانا ئۇيغۇردەك ساراڭ مىللەتنىڭ ئارىسىغا كىرمەي ئايرىم ياشىدىڭىز، كىرىڭە جەننەتكە دېمەيدۇ. سېنىڭ خەلقىڭ توپلاشقاندا، سېنىڭ خەلقىڭ دۇئا قىلىشقاندا، سېنىڭ خەلقىڭ جامائەت بولغاندا سەن نەدە ئىدىڭ دەپ سورىمامدا ئۇنى، سورايدۇ ئۇنى. شۇنداق. ئەجدادلىرىمىز دېگەنغۇ، يالغۇز ئاتنىڭ چېڭى چىقماس دېگەندەك. ئەمدى ما سىياسىي پائالىيەت دەپ قالدۇق. نەچچە كۈن بۇرۇن، سىزنىڭكى بىر بالىلار بىلەن بىللە تۈركىيەنىڭ پارلامېنتىنى زىيارەت قىلىپ كەلگىنىڭىزنى خەۋەردىن كۆرگەنتىم. بىزگە شۇ زىيارەتنىڭ تەپسىلاتىنى قانداق بولدى، قانداق بولۇپ باردىڭلار دېگەندەك بىر تەپسىلاتىنى دەپ بېرەلەمسىز؟ تامام، بولدى. يەنى بۇ بىر ناھايىتى ھەم جاپالىق، ھەم مېۋىسى تاتلىق بىر پائالىيەت بولدى. بىز قىشتا بىر قېتىم بۇ نېمىنىڭكى، زەيتۇنبۇرنۇدىكى ئاق پارتىيە مەجلىسكە نېمە بولغان، كاندىدات بولۇپ يېزىلغان خۇرشىدە خانىم، يەنى بىزنىڭ نۇزۇگۇم جەمئىيىتىنىڭ مۇئاۋىن باشلىقى، مېنىڭ ياردەمچىم، يەنى بىللە بىز ھېلىقى نېمىدىكى، ئاق پارتىيەنىڭكى يۈكسەك مەجلىسىدىكى رەشىدە خانىم بىلەن بىر ئۇنى مۇبارەكلەش ئۈچۈن يېرىغا زىيارەتكە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئوسمانىيەنىڭكى ۋەكىلى، ئائىلە باكانلىقىنىڭكى باكانى، يەنى نېمە، دەريا خانىم بىلەن كۆرۈشۈپ كەلگەنتۇق. زەفەر سېرىكايا ئەپەندىم بىلەن كۆرۈشتۇق. يەنە بىر قانچە مۇھىم زاتلار بىلەن كۆرۈشكەن. بىز ئۇ يەردە كۆردۇقكى، مەن ئۇنىڭ ئالدىدىمۇ مەجلىسكە ياكى جۇمھۇرباشقانلىق سارىيىغا بارغان، لېكىن ئۇ ۋاقىتتا باشقا جەمئىيەت، باشقا گۇرۇپپىلار بىلەن بىللە بارغانىدۇق. مەن شەرقىي تۈركىستانغا خاس ئولاراق ئەمەس-دە، باشقا بىر جەمئىيەت يا باشقا بىر خىزمەتلەر بىلەن بېرىپ كۆرۈشكەن. بۇ نۆۋەتتە پۈتۈنلەي مۇشۇ ئۆزىمىزنىڭكى ئۇيغۇرلۇق جەمئىيىتىمىز، ئۇيغۇر تەشكىلاتلار نامىدىن باردۇق. ئۇ يەرگە بېرىپ، ئۇ يەردىكى بارغان ۋاقتىمىزدا شۇنى ھېس قىلغانتىم مەن. ئۇلارنىڭ، مەسىلەن، شەرقىي تۈركىستانلىقلارغا بولغان يېقىنلىقى، كۆيۈنۈشى، كۆڭۈل بۆلۈشى ئالاھىدە سەمىمىي ئىكەن. بىز بىلىمىزغۇ، بەزىدە ئاغزىنىڭ ئۇچىدا دەپ قويىدۇ، ۋاي قېرىندىشىم پالان. ئىنسان ھېس قىلىدۇ ئۇنىچۇ. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ قولىمىزدا تەربىيەلىنىۋاتقان يېتىم بالىلىرىمىزدىن ماڭا، بىزگە 10 دانە قىزىمىزغا بىر، مەن ھەر ئايلىق ئوقۇش پۇلىغا ياردەم بېرەي دەپ قالدى زەفەر سېرىكايا باشقىنىمىز. ۋە بىرىنچى ئايدىن باشلاپ 10 دانە قىزىمىزنىڭ ئوقۇش پۇلىنى ھەر ئايدا ئەۋەتىپ بەردى، بىر يىللىقىنى قىلىپ بېرىمەن دېدى. ئۇنىڭغا بەك سۆيۈندۇق. ئانىڭدىن كېيىن ئۇ قىزلارنىڭمۇ ئائىلىسىدىكىلەر رەھمەت ئېيتىپ، ئانىلىرى، ئۇ قىزلار رەھمەت ئېيتقان سالاملىرىنى يوللىغاندىن كېيىن بۇ ئادەم بەك تەسىرلىنىپ كەتتى، ماڭا بىر دۇئا قىلىڭلار دەپ. ئۇندىن كېيىن ئۇ يەردىن ئۇ ئادەم دېدىكى، مۇشۇ بالىلارنى بىر مەجلىسكە ئەكېلىپ بىر زىيارەت قىلدۇرساق، مەن بىر كۆرسەم، دېدى. شۇ پىكىر بىلەن بۇ رامىزان ئۆتكەندىن كېيىن، ئەگەر ئىمكانىڭلار بولسا، دېدى. بىز ماقۇل دېدۇق. شۇنىڭ بىلەن يەنە 10 بالىمىزنى قوشۇپ تەييارلىق قىلدۇق. 24 سائەتلىك بېرىپ كېلىشىمىز تام 24 سائەت بوپتۇ. بالىلىرىمىزنى كېچىدە ئۇخلاتماي ئەپ ماڭدۇق. زەيتۇن بۇرنى بەلەندىسىدىن جاپا چەككەنسىلەر. جاپا. بىز ئۇنى كۆتۈرۈپ كېتىمىزكى، ھەمدە كىچىك بالىلار بولغاندىن كېيىن ئۇخلىماي بېرىپ، ئۇخلىماي كەلدى دېگەندەك. لېكىن بىز مېڭىشتىن بۇرۇن زەفەر بەينىڭ ۋاقتى يەتسە، باشقىنىمىزنىڭكى، ئاندىن كۆرۈشەلەيدىغان بولمىسا، مەجلىسنى زىيارەت قىلىپ قايتىدىغان بىر پىلان بىلەن يولغا چىققان. يەنە قەيەرلەر بىلەن كۆرۈشەلەيمىز، كىملەر بىزنى قوبۇل قىلىدۇ ئۇ يەردە؟ چۈنكى سەيشەنبە كۈنى مەجلىسنىڭكى يىغىن بار كۈنى، ناھايىتى جىددىي ئەمدى. ئۇ ۋاقىتتا ئەمدى ئۇلارنىڭ بىزگە ۋاقتى يېتەمدۇ؟ يەنى بىزگە قانچىلىك زىيارەت قىلىش ئىمكانى بار؟ كىملەر بىلەن كۆرۈشەلەيمىز؟ بۇلار تامامەن ئەمدى مۇئەمما بىر شەكىلدە بارغانتۇق. رەشىدە خانىمدىن ئاللا رازى بولسۇن، رەشىدە باشقىنىمىزدىن بىزگە جىق ۋەسىلە بولدى. ھەتتا مەجلىستە بىز ئولتۇرۇپ، زەفەر بەي ئۇ كۈنى ئالايىتەن بىزگە ۋاقتىنى، بۇنى ئارقىدىن باشقا بىر كۆرۈشۈش باركەن، بىزگە جىقراق ۋاقتىنى نېمە قىلغان بولدى ۋە بالىلىرىمىزنى ئايرىم-ئايرىم كۆرۈشتى. بالىلارمۇ بەك روھلاندى، چۈنكى ئۇ ئۆزەل ئولتۇرۇپ، ھەتتا توپتىن تارتىپ مۇزاكىرە ھېلىقى دېيىشتى-دە، بالىلارنى قۇرئان ئوقۇتتى، ئۆزىمۇ ناھايىتى پىشقان قارى ئىكەن. قۇرئان ئوقۇتتى، بالىلار بىلەن سۆھبەتلەشتى. بىز بىلەن سۆھبەتلەشسىمۇ، بىز ئۇ قەدەر سۆيۈنۈپ كېتەلمەيتتۇق. ئەمما بالىلىرىمىزغا بولغان ئۇ ھېلىقى كۆڭۈل بۆلۈشى، ئۇلار بىلەن بولغان يېقىنلىقى بىزنى ھەقىقەتەن بەك سۆيۈندۈردى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن يەنە جۇمھۇر باشلىقى سارىيىدىن بىزنى زىيارەت قىلدۇرغانغا ئىزىن بېرىلگەنلىكى ئاڭلىدى. ئۇ بىر ناھايىتى خۇشاللىق ئىش بولدى. ھەتتا شۇنى دېسەم، مەن جۇمھۇر باشلىقى سارىيىدا 6 يىلدىن بېرى خىزمەت قىلىۋاتقان خانىملارمۇ ھەيران قالدى. يەنى بىز 6 يىلدىن بېرى خىزمەت قىلدۇق، ئەمما جۇمھۇر باشلىقىنىڭ ئىشخانىسىغا، كابىنېت بۆلۈمىگە، چەت ئەللىكلەرنى قوبۇل قىلىدىغان سارايلىرىغا، دۆلەتلىك ماقام ئورۇنلىرىغا، مەسىلەن، دۆلەت مۇداپىئە قىسمىنىڭكى مۇنداق كۆرگەزمە سارايلىرىدىن تارتىپ، پۈتۈن دۇنيادىكى ھېلىقى جۇمھۇر باشلىقلىرىنىڭكى ھەدىيەلىرى تىزىلغان مۇزېيلارغا ئەمدى كىرىپ باقماپتىكەن ئۆزلىرىمۇ. شۇ بىزنىڭ باھانىمىزدە كىرگەن بولدى. ئانىڭدىن كېيىن جۇمھۇر باشلىقىنىڭكى ھېلىقى ئالاھىدە كاتىپ بۆلۈمىنىڭكى رەھبىرى، ئۇ بىزنى بالىلار بىلەن كۆرۈشكىلى چىقىپ كۆرۈشتۇق. ھەقىقەتەن ناھايىتى ياخشى بولدى. ئۇندىن كېيىن بىزنى مىللەت كۇتۇپخانىسىغا، ئەمدى تۈركىيە بويىچە بىرىنچى كۇتۇپخانا، ئۇ يەرگە ئەپىرىپ، ئۇ يەردىكىلەر ناھايىتى قىزغىن كۈتۈۋالدى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى كۈلتۈر ئۆيىمىز، بالىلىرىمىزنىڭ ھېچقايسى بېرىپ باقماپتىكەن تېخى. ئەمدى بىزنىڭ بىللە بارغان يېتىم خىزمىتى گۇرۇپپىمىزدىكى قېرىنداشلىرىمىزدىنمۇ بېرىپ باقمىغانلار باركەن. ئۇلارمۇ باردى. ھەتتا رەشىدە خانىممۇ بىزنىڭ بىلەن بېرىپ، ھەقىقەتەن ناھايىتى مۇشۇ ئەنقەرەدەك بىر يەردە بۇ قەدەر گۈزەل بىر ئۆيلەرنى، ئورۇنلار تەييار بولغىنىغا ھەقىقەتەن بەك سۆيۈندۈم. ئۇيغۇرلار بوش ئەمەسكەنسىلەر جۇمۇ، ئۆزى قازاق يا، بوش ئەمەسكەنسىلەر جۇمۇ دېدى. بىزنىڭ بۇ نۇزۇگۇم جەمئىيىتىنىڭ ئەنقەرەدە بىر تەمسىلچىلىك قېرىنداشلىرىمىز بار. ئۇلارمۇ ناھايىتى خوش بولاپ، بالىلىرىمىزغا ناھايىتى ئالاھىدە بىر داستىخان راسلاپ كۈتۈۋالغان بولدى. ئومۇملاشتۇرۇپ ئېيتقان چاغدا، ھەم ئۆزىمىز ئويلىمىغان يەردە، يەنى يەرگە بېرىشىمىزنى بىلىدۇق، ئەمما يەرگە بارغاندىن كېيىن ئېرىشىدىغان ئۇ ئىمكانلارنى بىز ئۆزىمىزمۇ تەسەۋۋۇر قىلالمىغان. بىرىنچىسى، بۇ بىر ئاللاھنىڭ شۇ يېتىم بالىلىرىمىزنىڭكى، بۇ يېتىم بالىلىرىمىز بولغان ئاللاھنىڭ ئىكرامى. ئىككىنچىدىن، شۇ دۆلەت رەھبەرلىرىنىڭ، باشلىقلىرىنىڭ، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىغا قانچىلىك دەرىجىدە، بولمىسا ئۇ كىچىك-كىچىك بالىلار يۈگرەپ يۈرىدۇ، مەسىلەن. ئۇلارنىڭ ۋاقىت ئاجرىتىپ، ئۇ بالىلىرىمىز بىلەن ئولتۇرۇپ، ئۇ بالىلىرىمىزنى ئۇنداق ئۆزلىرىنىڭ ئادەملىرى كىرىپ باقمىغان، ھەتتا بەلكىم نۇرغۇن چوڭ باشلىقلارمۇ كىرىپ باقمىغان يەر بولۇشى مۇمكىن. ئەمدى چۈنكى جۇمھۇر باشلىقىنىڭ ئىشخانىسىغا ھەر ئىنسان كىرەلمەيدۇ، مەسىلەن. ئاشۇلارنىڭ ئىمكانلارنى قىلىشنىڭ ئۆزى ئەمدى بىزگە شۇنچىلىك دەرىجىدە ئۆزىنى يېقىن كۆرگەنلىكى، ئۆزىنىڭ پەرزەنتلىرىمىزنى ئۆزىنىڭ بىر بالىسىدەك كۆرگەنلىكى، بىزگە ئىشەنگەنلىكىنىڭ ئىپادىسى. شۇنىڭ ئۈچۈن مەن دېدىمكى، بىزنىڭ تۈركىيەدىن ئاغرىنىدىغان جىق يېرىمىز يوق. ئەمدى ئۇ يەردە بىزگە، بىزنىڭ قولىمىزغا بىر ئالاھىدە ماددىي ئىمكانلارنى سۇنۇپ، ۋاي سىزلەرگە ئانى قىلىپ بېرىمىز، مانى قىلىپ بېرىمىز دەپ ۋەدە بەرمىدى، ئەمما قېرىنداشلىق تۇيغۇسىنى ھېس قىلدى. قالغان بېرىلىدىغان ئىمكانلار، قىلىنىدىغان ياخشىلىقلار تامامەن ئاللا ئىزىن بەرسە، ئاللانىڭ ئىزنى بىلەن ئەمەلىيلىشىدىغان ئىشلار. ئەمما بۇ يەردە ئاللاھقىمۇ يارايدىغىنى، ئاللاھنىڭمۇ ئۇلارنىڭ ئۈستىدىن سىنايدىغىنى ئۇلارنىڭ بىزگە بولغان سەمىمىيىتى. ۋە بىز بۇ سەمىمىيەتنى كۆرگەنلىكىم ئۈچۈن ناھايىتى خوش بولدۇم. بولۇپمۇ سىز بىلەن بىللە بارغان يېتىم بالىلارغا بەك پايدىسى بوپتۇ دەپ ئويلىدىم مەنمۇ. ئۇلار بەك خوش بولاپ كەتتى، ھەقىقەتەن بەك خوش بولدى. تۈركچە يابانجى دەپ قويىمىزغۇ، ئەمدى ئۇ بالا ئۆزىنى ئۇ يەردە يابانجىلىقى، چەت ئەللىك ياكى بۇ يەر بىزنىڭ ۋەتىنىمىز ئەمەس دەپ ھېس قىلماي، ئۆزىنى ئاشۇ نېمىسىگىچە بارالىغاندىكىن، ئۆزىنى ھېچ ياتسىرىماپتۇ دەپ ئويلىدىم. ناھايىتى ياخشى بوپتۇ. بۇ بالىلارغا پايدىسى بوپتۇ، ناھايىتى ياخشى بولدى بۇ نېمىدىن. سىزنىڭچە باشقا ئۇيغۇرلارغىمۇ پايدىسى بولامدۇ مۇشۇ نېمە؟ ئەلۋەتتە، مەن پايدىسى بولدى دەپ قارايمەن. بىز ئۇ يەرگە ھېلىقى ئۆزىمىزنىڭ بىر، ئەمدى ئۇلار شەرقىي تۈركىستان نۇزۇگۇم كۈلتۈر ئائىلە جەمئىيىتى دەپ قوبۇل قىلدى. لېكىن بىز ئۇ يەردە ئەمدى ئۇلارنىڭ بىزگە تۇتقان مۇئامىلىسى بىز بىر جەمئىيەتكە قارىتا نەرسە ئەمەس. چۈنكى بىر دۆلەت بىر جەمئىيەت بىلەن ئۇنداق نېمە بولمايدۇ. ئۇلارنىڭ بىزنى پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارغا تەمسىلەن قوبۇل قىلدى ئۇ يەردە. چۈنكى ئۇ بالىلار ھەممە بىزنىڭ بالىسى، شۇنداقمۇ؟ بىز شەرقىي تۈركىستاندىكىلەرنىڭ بىر پارچىمىز. بىزدە خەلقىمىزگە ۋاكالىتەن ئۇ يەردە، ھېچبىر زامان بىز جەمئىيەتكە ۋاكالىتەن ئىگە بولمىدۇق. دېمەككى، بۇ يەردە مېنىڭچە نۇرغۇن ئۇيغۇر قېرىنداشلىرىمىزدا بۇلارنى كۆرگەندىن كېيىن تۈركىيە ھۆكۈمىتىنىڭ بىزگە بولغان كۆز قارىشىنىڭ قانداق ئىكەنلىكىنى بىر قېتىم يېقىندىن تونۇپ يەتتى دەپ ئويلايمەن. ۋە بىزدىكى بالىلىرىمىزدىكى ئۇ ئەدەپلىك، بالىلىرىمىزدىكى ئۇ ئەخلاق، ئۇنى كۆرگەندىن كېيىن ئۇ رەھبەرلەرنىڭمۇ بىزگە بولغان يېقىنلىقى تېخىمۇ ئاشتى دەپ ئويلايمەن. ئۇ قەدەر سۆيۈندىكى، بالىلىرىمىزنىڭ ئوقۇغان قۇرئانلىرىدىن. ھەتتا دېدىكى، باشقىنىم، سىز قايسى توپتا قايسى تاقىمنى تۇتىسىز؟ سىزنى بىز ئۇتۇۋالىمىز جۇمۇ دەپ چاقچاقلاشتى ئەمدى. بىز، مەسىلەن، ۋەتەندە چوڭ بولغان باشلىققۇ يىراق تۇرسۇن، بىزنىڭ ئوقۇتقۇچىغا گەپ قىلالمايتتۇق يا، مەسىلەن، ئوقۇتقۇچىغا سىز قايسى توپنى ياخشى كۆرىسىز، قايسى قانداق، بىز دېيەلمەي، سېنىڭ نېمە چاتىقىڭ دېيىشىۋالمايدۇ ئەمدى. بىر دۆلەتنىڭ رەھبەرلىرىگە سىزنى بىز ئۇتۇۋالىمىز جۇمۇ، سىز ئارقىدا قالدىڭىز، ئۇ بۇ دەپ چاقچاق قىلىشلىرى ئەمدى. بۇ ئاددىي نەرسە ئەمەس. بالىلىرىمىزدا ئۇ قەدەر بىر ھېلىقى ئېڭىدا ناھايىتى بىر يۈكسىلىش بولدى دەپ ئويلايمەن. خەلقىمىزنىڭ ئېڭىدا بىر يۈكسىلىش بولدى دەپ ئويلايمەن. ئىنشاللا ياخشى بىر نېمىلەر بولۇپ كېتەر. ئەمدى بۇ پروگراممىمىز ئاخىرىغا كېلەي دەپ قالدۇق. ئاخىرىدا بىر سوئالنى سورايمۇ، سورىمايمۇ دەپ ئويلىشىۋاتقانتىم، لېكىن ئەمدى سىز مۇشۇ ئاياللارنىڭ ئىچىدە سىياسىي پائالىيىتىمىزدە ئەڭ ئالدىدا مېڭىۋاتقان بولغان، سىزنى كۆرگەندە سورىۋالاي دەپ ئويلىدىم. ھازىر مۇشۇ يېقىندا، بۇرۇنمۇ بارتىغۇ ئەمدى سىياسىي پائالىيەتكە قاتناشمايمەن دەيدىغانلار بارتى. لېكىن بىر ئارا مۇشۇ كامپلار، ئۇندىن كېيىن مۇشۇ لاگېرلاردا يېتىپ كەتكەنلەر ھەممىمىزنىڭكى بىر سولىنىپ كەتكەندىن كېيىن ھەممەيلەن بىر ھېلىقى يۈزىنى ئېچىپ تۇرۇپ، يەنى نېمىگە، نەگە چىقىپ قالسام مەيلى دەپ داۋا قىلىشقا باشلىغان بىر ھېلىقى داۋانىڭ يۈكسەك نۇقتىغا چىققان بىر مەزگىللەر بارتى. لېكىن ھازىر قارايدىغان بولساق، بارا-بارا بۇ ھېلىقى پەسىيىشكە باشلاپتۇ. بۇنىڭدىكى ئامىل شۇ دەپ ئويلايمەن. ئەمدى بەزى ئادەملەرنىڭ ئاغزىدىن ۋەتەننىڭ يولى ئېچىلىپتۇ. شۇڭا مەن يىراق تۇراي. ھەتتا ھېلىقى ئائىلىسىدىكىلەر ھەققىدە گۇۋاھلىق بەرگەنلەرمۇ ھازىر يېنىۋېلىشقا باشلاپتۇ. مەن ئەمدى گەپ قىلماي، ۋەتەندىكىلەرنى ئويلىمىسام بولمايدۇ. ۋەتەن يولى ئېچىلىپتۇ، يەنە قايتا بېرىپ قېلىشىمىز مۇمكىن دەپ. ئەلۋەتتە، بۇ بىزنىڭ بۇ يەردىكى داۋايىمىز ئۇ ۋەتەنگە بېرىپ كېلىشلا ئەمەس، بىزنىڭ بىر مۇستەقىللىق داۋايىمىز بار. لېكىن ئەمدى مۇشۇلارغا نىسبەتەن سىز نېمە دەيسىز؟ سورىمايدىغان بىر سوئال دېسەم بولمايدۇ-دە. تاتلىمايدىغان بىر يارامنى ئېچىۋەتتىڭىز. ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، ۋەتەننىڭ يولى ئېچىلدى، ۋەزىيەت ياخشىلىنىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى تامامەن شەيتاننىڭ بىر ئازدۇرۇشى. ھازىر مەيلى يولنى ئېچىۋەتسۇن، ھەتتا ئايروپىلان بېلەت ئېلىپ بەرسۇن، تاماممۇ؟ خىتاي. لېكىن 2014تىن باشلىغان، ئەمما 2016دىن باشلىنىپ ئاشكارىلانغان، ئۇ كامپىدا ئۆلەپ كەتكەن، يوقىلاپ كەتكەن، ئىچ ئورگانلىرى سېتىلىپ كەتكەن ۋە ئاياق ئاستى قىلىنغان قىزلىرىمىز، ئىچكىرىگە ئېلىپ ماڭغان قىزلىرىمىز، ئۇ قەدەر ئۇچرىغان ناھەقچىلىقلار، بېرىلگەن شېھىتلىرىمىز قېنى بىزنىڭكى؟ قېنى؟ يۇيۇلدىما ئەمدى ئۇنداق بولسا؟ يېپىلىپ كەتتىما؟ ۋەتەندە ھېچقانداق زۇلۇم بولمىغاندەك، ۋەتەندە ھېچقانداق بىر ئىش بولمىغاندەك قىلىشنىڭ ئۆزى، بۇ بىز، ماڭا ئېغىر كېلىۋاتقىنى ھازىر. مەن شۇنداق دەيدىغان بولۇپ قالدىم. ما زۇلۇم داۋام قىلسا بوپتىكەن دېۋەتكىلى تاس قالدىم قاراڭ. چۈنكى ما زۇلۇم بولغاچقا، ئايەردە بىزنىڭ ئادەملىرىمىز خىتاينى تونۇغانتى. ئەمدى ھازىر خىتاي، خىتاي دېگەن دۇنيا بويىچە ئەڭ ھىيلىگەر بىر مىللەت. ھازىر مەسىلەن، بەزى بىر دۆلەتلەردىن ئۇلارنىڭ گېپىنى ئاڭلايدىغان، ئۇلارنىڭ يۇندىسىنى ئىچىپ قالغان يالاقچىلارنى باشلاپ ئەپىرىپ، دۇنيادا مۇنداق، ئۇ يەردە زۇلۇم يوق دېيىش ئارقىلىق بىزنىڭ پۈتۈن تارتقان جاپالىرىمىزنى يوقلاتتى. مەسىلەن، سىزنى بىر ئادەم ئۇرۇپ، دەسسەپ، دەسسەپ، دەسسىۋېتىپ، ئۇنىڭ ئۈستىڭىزگە چىرايلىق ياغلىقنى چىگىپ، كېيىن چىرايلىق كىيگۈزۈپ قويۇپ، قارا، بىز بۇنى مۇنداق ياساپ قويدۇق، بۇنى بەك شۇنداق ياخشى ياساپ بېقىۋاتىمىز دېسە، سىزنىڭ ئىچىڭىزدىن قان كېتەمدۇ، كەتمەمدۇ؟ سىزنىڭ يېگەن تايىقىڭىز نېمە بولدى، سۈبىنۇر؟ سىزنىڭ يېگەن تايىقىڭىز نېمە بولدى؟ ئەڭ ئاددىيسى. مەسىلەن، سىزنى ئۇرۇپ، ئۇرۇپ، دەسسەپ، دەسسەپ، بىر يەرلىرىڭىز، ئىچىڭىزگە قان ئۆتكۈزۈۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن سىزنى ياساپ قويۇپ، قارا، بىز بۇنى بەك چىرايلىق بېقىۋاتىمىز، ئۈستىگە مۇنداق چىرايلىق ياغلىق ئېسىپ قويدۇق، مۇنداق كىيىم ئەپ بەردۇق، مانا ئالدىغا بىر قاچا ئاش قويۇپ بەردۇق، بىز بۇلارغا ھېچقانداق زۇلۇم قىلمىدۇق دېسە، سىزنىڭ ئىچىڭىزدىن قان كېتەمدۇ، كەتمەمدۇ؟ مېنىڭ ئىچىمدىن قان كېتىۋاتىدۇ. مېنىڭ ئىچىمدىن قان كېتىۋاتىدۇ ھازىر. بەك ئاسان ئۇنتۇپ كېتىپ بارىمىز. بۇ دۇنياغا ئۇنتۇلدۇرسا، بىز ئۆزىمىز ئۇنىڭغا نېمە قىلىۋاتىمىز؟ كەل، ساڭا ۋىزا بېرىمىز، بېلىتىڭنى ئەپ بېرىمىز دېسە، مەن بارمايمەن دېيىشىم كېرەك، دېيىشىمىز كېرەك. شۇنداققۇ؟ شۇنداق. سېنى كەلمىسەڭ، ئاتا-ئاناڭنى ئۆلتۈرۈۋېتىمىز دېسە، ئاتا-ئانامنىڭ ئەجىلى توشقان بولسا، ئۆلە دېيىشىمىز كېرەك. بىزنىڭ بۇ يەردە داۋا قىلىۋاتقانلارنىڭ ھەممىسى دەرەخنىڭ ئۈستىدىكى ئارمۇت ئەمەس، قاراڭ. يا بىز بىر نەشپۈت ئەمەس، يا ئالما ئەمەس، توكىتى چىقىپ قالغان، ھەممىمىزنىڭ ئاتا-ئانىسى بارتتى. شۇ. ھەممىمىزنىڭ ئۇرۇق-تۇغقىنى بارتتى، ھەممىمىزنىڭ مال-مۈلكى بارتتى، ھەممىمىزنىڭ ئورنى بارتتى، ھەممىمىزنىڭ خىزمىتى بارتتى، ھەممىمىزنىڭ يولى بارتتى. بىز نېمە ئۈچۈن ھەممىدىن پىداكارلىق كۆرسەتتۇق؟ مەن مىننەت قىلىش ئەمەس. بىر قىسىم ئىنسانلارنىڭ بېرىپ كېلىشى، بىر قىسىم ئىنسانلارنىڭ ئاتا-ئانىسى بىلەن كۆرۈشۈۋېلىشى، بىر قىسىم ئىنسانلارنىڭ مال چىقىپ سېتىپ پۇل تېپىشى ئۈچۈن ئاشۇلارنىڭ، بىر قىسىم ئىنسانلارنىڭكى شەخسىيەتچىلىكى ياكى بىر قىسىم ئىنسانلارنىڭ ۋىجدانسىزلىقىنىڭ بەدىلىنى بىر شەرقىي تۈركىستاندىكى شۇنچىۋالا زۇلۇم تۈگەمدۇ شۇنىڭدا؟ ئۇنىڭ ئىنتىقامى نەدە؟ ئۇنىڭ ھېسابى نەدە؟ شۇ. ئاللا كەچۈرمەيدۇ بۇنداق ئىنسانلارنى. مەن شۇنداق دەي، ئاللا كەچۈرمەيدۇ. قېرىندىشىنىڭكى زۇلۇمىنىڭ ئۈستىگە ئوينىلىۋاتقان بۇ ئويۇنغا چېلىنىۋاتقان دۇمباققا ئۇسسۇل ئويناپ بەرگەن ھېچبىر قېرىندىشىمىزنى ئاللا كەچۈرمەيدۇ. ئاللا ئىسلاھ قىلسۇن. ئامىن. ۋەتەنگە بارمىسا نېمە بوپتۇ؟ مەن بارمىدىم، 26 يىل بولدى، 25، 24، 26 يىل بولدى. مەن ئۇنتۇپ قالدىمما؟ مېنىڭ قولۇمدا تۈرك كىملىكى بار، مەن بىر قېتىم ئۆزۈمنى تۈركىيەلىك دەپ باقمىدىمكى. كېچە-كۈندۈز ئۇنتۇپ قالمىدىم ۋەتىنىمنى. مېنىڭ بارغۇم كەلمەمدۇ؟ مېنىڭ ئاتا-ئانامنىڭ قەبرىسىنى كۆرگۈم كەلمەمدۇ؟ مېنىڭمۇ بالىلىق ۋاقىتلىرىم بار، مېنىڭمۇ ئۇ يەردە ئۇرۇق-تۇغقانلىرىم بار، مېنىڭ بارغۇم كەلمەمدۇ؟ شۇنداق. ئاشۇ ۋەتەننى، ئاتا-ئانىسىنى كۆرگۈسى كېلىپ، ۋەتەننى كۆرگۈسى كەلگەنلەردىن 10 قات، 100 قات ياخشى كۆرىمەن مەن ۋەتىنىمنى. مەسىلەن، شەخسەن ئۆزۈمدىن دەپ ئېيتاي. ئۇلار بىزگىمۇ خائىنلىق قىلىۋاتىدۇ ھازىر. ئۆزىنىڭ ۋىجدانىغا خائىنلىق قىلىۋاتىدۇ، ئۆزىنىڭ ئۇيغۇرلۇقىغا خائىنلىق قىلىۋاتىدۇ. شۇنداق. مەن بۇنىڭغا گەپ قىلماي كېلىۋاتقانتىم، ئەمما سوراپ سالدىڭىز، دەۋەتتىم. لېكىن چوقۇم دېيىشكە تېگىشلىك بىر مەسىلىتى دەپ ئويلىدىم مەنمۇ. چۈنكى ھېلىقى بىر ئادەمنىڭكى ئاتا-ئانىسىنى كۆرگۈسى، ھېلىقى پەقەت بۇ بىز بىلەنلا كەتمەيدىغان بىر مەسىلە ئەمەلىيەتتە. يا، بۇ دۇنياغا ھازىر بۇ يەردە زۇلۇم بولمىدى، بۇ يەردە ئىنسانلار ئۆلمىدى، بۇ قەدەر زۇلۇم بولمىدى، خىتاي بىزنى بوزەك ئەتمىدى، بۇ قەدەر ئىنسانلارنى ساتمىدۇق، ئۆلتۈرمىدۇق، يەنە دېگەنگە ھازىر ئاشۇنىڭغا ماسلىشىپ بېرىۋاتىدۇ ھازىر. شۇنداق. چۈنكى دۇنياغا خىتاي شۇنداق دېمەكچى، بىز ھېچقانداق قىلمىدۇق، بۇلار گۈل-گۈلىستان ياشاۋاتىدۇ دېسە، بېرىپ كېلىۋاتقانلار بېرىپ كەلدىم، گۈل-گۈلىستان ياشاۋېتىپتۇ دەپ، خىتاي نېمە دېسە، خىتاينىڭ ئاغزىدىكى گەپكە ماقۇل دەپۋاتقان گەپ بۇ يەردە. بېرىپ كېلىۋاتقانلارنى كۆرگەندىن كېيىن، تۈركلەر بولسۇن يا باشقىلار بولسۇن، قارا راست دېمىسىمۇ زۇلۇم يوقكەن، بۇ خەقلەر جەننەت، چەت ئەلدە جەننەت بېقىش ئۈچۈن داۋا قىلىپ، ئاشۇنداق داۋاغا ئوخشاش يالغانكەن. ئۇ زامان ئۇ قەدەرىمىزنىڭ ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەن، ئاتا-ئانىمىز تۈرمىلەردە ئۆلۈپ كەتكەن ئالىملىرىمىز، يوقاپ كەتكەن ئىنسانلىرىمىز، خىتاينىڭكى، مەسىلەن، ھېلىقى پەرىشتە بالىلار نامىدا ئەپىرىۋالغان، خىتايلاشتۇرۇۋەتكەن نۇرغۇن بالىلىرىمىز، ئىچكىرىدە ئەكىرىپ كەتكەن قىزلىرىمىز قېنى ئۇنداق بولسا؟ ھالا ھازىر ۋەتەندىكى ئاتا-ئانىسى بىلەن ئالاقە قىلالمايۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. ئۇ زامان ئۇلارنىڭ ئۇۋالى نېمىگە؟ خائىنلىق بولا، بۇنداق خائىنلىق بولمايدۇ. مەيلى، ھازىر بۇنى ئاڭلىغاندىن كېيىن مەن دەپ، مېنى كېلىپ ئېتىۋەتسىمۇ مەيلى. زاتەن مېنىڭ ئۇنىڭغا تەييار. نېمە دېسە مەيلى، مەن قورقمايمەن. لېكىن ئەمدى بىر ئوتتۇرىدا ئاران-ئاران ئۆزۈمنى تۇتۇپ تۇرغانتىم. زاتەن بۇنى تىللاۋاتقان، ئاغزىنى بۇزۇپ تىللاۋاتقان ئادەملەر جىق بولغاندىكىن. مەن ئۇلارنىڭ قاتارىدا ئەمدى بولۇپ كەتمىسەم، زاتەن بىزگە تەمسىلەن گەپ قىلىۋاتقان ئادەملەر بولغاندىكىن دەپ سىز سوراپ سالدىڭىز، زۇبىنۇر. مېنىڭ ناھايىتى ئېچىشىپ تۇرۇۋاتقان يارام ئىدى بۇ. لېكىن ناھايىتى ياخشى جاۋاب بەردىڭىز. كۆپتىن كۆپ رەھمەت. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئاخىرىغا كېلىپ قاپتىمىز. بۈگۈنكى قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، سۆھبىتىمىزگە قاتنىشىپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. يۈرەك سۆزلىرىمنى قىلىشقا پۇرسەت بەرگەنلىكىڭلار ئۈچۈن. رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ئىستىقلال تېلېۋىزىيىسىنىڭ ئاياللار ۋە دەۋا پروگراممىسى مۇشۇ يەردە ئاياغلاشتى. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار، ئاللاھقا ئامانەت.